ڇا ٿيو؟ مون کي لک، مون کي لک بس. ڇا ٿيو آهي بابا؟ ڇا تو جيڪو مون کي چيو نه ته اهو جيڪو ڇوڪري کي ڀينٽ هڻندين ته جهيڙي سان پيار وڌندو آهي. مان هن کي ڀري ڀينٽ هنيو پر هن کي جي دل ۾ لڳو. پيار ته ٺهيو، ڇوڪري مون کي آء لو يو چوڻ اچي پئي. بابا مون پنهنجي ڪوئل کي ڀينٽ هنيو نه ته هن جو ڀاء پويان ڀڄندو ٿو اچي. مون کي ماري جي هڪڙو پسٽل ورنگي ته مون کي لکا بس. مون کي لکا. تنهنجي چوڻ تي لڳل، تنهنجي چوڻ تي مان. اڙي پوء اهڙا ڪم ڪئي ڇو؟ اچي ته جهليانس، اچي ته جهليانس ٿو. مر نه تون نه مر. اي آسيس مان ته مون توکي. ادا بس ادا بس اتي ئي آ اتي ئي آ بابا ٿڌو ٿي ٿڌو. پوء تون به ڀيٽ هڻ ته پسٽل جو ڌوڻ پسٽل ۾ مري ويندو مان. خون منهنجا ٿيل آهن. ريو ڪيم ته به سزا ساڳي ايندي ساڳي ايندي نه ڇڏيندو. هن کي ڏي ته ڀيٽ هڻي. ادا مان توکان معافي ٿو وٺان. اڄ مان ته پري ٿي وڃ. مون کي مان ته چوان توکان ڪونه ويندس. پري ٿي وڃ. مون کي هن چيو نه چيو ته ڀيٽ هڻ ته پيار وڌندو جهيڙي ۾ پيار وڌندو. پهرين گولي توکي هڻندس. اڙي مان اهي ڀوڳ ڪيومانس مان چيو جهيڙي سان پيار وڌندو. نه پوء هي گلاب هي مون کي ڀيٽ هڻي. مان نه ڇڏيندومانس اڄ. ادا ڳالهه ٻڌ نه. بابا ٻه خون پيل آهن ته. لتون هڻ مار نه پسٽل نه پسٽل. ٿورو ٿورو صبر ڪر. هن کي مان سزا ڏياريان ٿو ٿاڻي تي موڪليان ٿو تون معاف ڪري. بابا ٻه خون ٿيل آهن ٻه. ادا. بابا بس ڀيٽ هڻ تون بندوق اڄ مان نه ڇڏيندومانس. مان ٿو چوان تون هيئن ڪر جوتو لاهي اهو ٺوڪيس بس. ها باقي نه مان گولي هڻندومانس. پسٽل ڇو ٿو هڻين ري مري ويندم مري ويندم پسٽل. ادا ڏس مان توکان معافي ٿو وٺان بس تون وڃ هن کي معاف ڪر هن کي سزا مان ڏياريان ٿو. پڪ؟ ها پڪ پڪ. بس تنهنجي ڪري ڇڏيانس ٿو. مهرباني. نه ته ٻه خون ٿيل آهن ٻه. اڙي بس بابا هاڻ مون کي خبر آ تون خوني ماڻهو آهين. ٻه خون ٿيل آهن ٻه. اڙي بس بابا بس. تون جي چوڻ تي لڳس نه تو چيو ڀينٽ هڻنديس ته جهيڙي ۾ پيار وڌندو. هي پيار پيو وڌي پسٽل ڀاڻس کي پيو ٿئي. مون ته تنهنجي چوڻ تي پنهنجي ڪوئل کي ڀينٽ اڇلايو. هو ته مون کي آء لو يو چوڻ اچي پئي پر هن جو ڀاء ڏٺي ماري پيو. مون کي ڪهڙي خبر. تنهنجي چوڻ تي لڳندو ڪير اڳتي. اڙي پوء جهل دٻ.